کمی ہے۔ 1500 سال بعد یہ ستے کا ذکر کر کے روندے بیٹھے ہیں، ساڑھے پلے بیا کچھ کہے، ترے جوڑے کٹھن۔ فرمایا حسین بن عمیر کو وجنی پھوپی امائی کہیں دے ہیں، اگلا جملہ میں اتنا ہاتھ رکھ کے پڑھنا، جنہیں دے جوان پتر ٹر گئے ہوں میں نہ سنیں، میں انہوں کو اکسام برداشت نہ کرے جن بی بی آدھی ہے، سوائے تا ہم اکبر دی کنوار واسطے ہیں، علی اکبر دی کنوار واسطے بنے ہم ہی، اکبر کربلا رہ گیا نہ سیرے پاتے نہ گانے بتے نہ کنوار آئی، میں ہوں کپڑے کیا پاونے حکومت نے بھی امام اترائے جوڑے جاتے، حسین بن عمیر کو آدھن میاں روٹی بھی سہن تے کو کھویں دی رہ گئی ہے، ایک کپڑے بھی سہن تین علی دی دھی خالی نہیں بھیجے دی، حکو چاہیدہ ہے آنا قدمہ میں چھے پوے، ہاں حکو چاہیدہ آنا معافی چمنگی آٹھا کے دار صاحب، سید معاف چکرے نا یار، لیکن وہ حاج ظالم حاج پتھر وہاں کے امام کو پتہ ہی کہنی بیڑا، آدھے سنگھ ہونو بنیا میں اجازت فرمایا ایمیں نہ مانی، دیکھو میں ترے میل آپ پیدل پوچھا آسا، ترے میل پیدل پوچھا آسا، امام ٹر پہ، اگلا جملہ بڑی توجہ والا ہے، میں وال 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 تک کھڑکا مانا بیٹھا، امام کلہ نہیں ٹریا، امام نال ایک قیمتی گھوڑا ہے اتنے زین تیار ہے، امام ٹھیکے دار سے پیدل بینے ٹوڑ دیں، اندھے دل بیٹھے ہو واپس سیتے آسی وال گھوڑے تے باسی، یہ لے ترائے میل گئے، امام فرمایا ایدہ صاحب میری مہمان نوازی جو کمی پیشی تک ہے نہیں، آ کسی کوئی نہ، فرمایا روٹی کوئی میں بیٹھے نہیں دیتی ہوئے صحیح کوئی نہ، فرمایا اچھا جوڑے تا نتے نہیں میری پپی اما تین، تو شام دا وستائیں شام دا پاند میں بہوں کی تے سخت پاندے تین، ایک قیمتی گھوڑا بیندا پیاں ہی گھوڑے تے ون تاکہ بالیں کو جلدی مل، تو زبائے بنو تھک میں سمیں دیکھ ملا، تو زبائے بنو اللہ تو کسنا، اچھا چلو ٹھیک، اچھا بھئی بگوری نہ کرائے میں پانی منٹ دادوالا مہمانا بل پتہ نہیں ملو نہ ملو، لیکن یہ شام یاد رکھا ہے میں کینے پڑھ گیا ہوں، میرے واسطے دعا بھی کرائے، انہ واسطے بھی دعا کرائے، امام حکو گھوڑا ڈکے فرمایا وان، اچھا حکو چاہیدہ قدمے بٹھائے پو گیا، وہ قدمے بچ نہیں بیٹھا ہوں گھوڑے دی زین تے بیٹھے رکا بچ پیر رکھے سی لگام چکی سی تے کھیل پہ امام کو دیکھ کے کھلے، امام آدھن خیر تائے آدھے سائیں کھلیا ہی واسطیاں تو سامے کو سنیایا کوئی نہیں، تو سامے کو سنیایا کوئی نہیں، امام رو پینو آدھے سائیں رون دے کیوں ہی وے میں کو سنیایا نہیں وے میں کہوں نہ، امام گھوڑے دی زین پکڑیے فرمایا تے کنڈ ساما تو کہو نہیں وگے تو آکو میڈا پتا ہی کہے نہیں، امام فرمے دن سون گھن وگے سے میں کو سنیا ہی کہے نہیں وے، امام فرمے دن تو قاتل ہائی علی اکبر دا تیرے دل وچ بغض انا دے جڑے کربل وچ تائے ظلم کیتے میں کو ہن توڑی وی یاد تائے وسدا ویڑا شام دے وچ کیتا پل وچ وی برباد وے، شام دے لوگاں کوئی آنکھیں شبیر زندہ پا دے، او جڑے ویلے آیا ہمیں تے دروازہ کھڑکایا میں ڈٹھا ہاں میں کو پتہ لگ گیا تو اکبر دا قاتل ہی، تے کو کچھ نمیا کیا تے کو اونٹ کر کھدائے جڑی اکبر کو برکے وچ پلے دی رہ گئی ہے، جڑی اکبر کو اپنے کے
कने जुदा न करे दी यही असा ते को कुछ नहीं आख्या शाम दे लोगा को आखी तुसा साडे मेहमान मारे साडे जवान मारे साडे वफावा वाले गाबी जे गभरू मारे तुसा आवे साडे वतन असा ते को कुछ नहीं आख्या वन के नस दे वी तुसा होरो जन्नत दे वारिस होरे अल्लाह तुहाडे हंजू कबूल फरमावे तुहाडा मेरा बाणा कबूल फरमावे माँ दी शान दा कसीदा उहदा हुक्म भी है इन्हां बाला भी हुक्म कीते भाई साडी अम्मा पाक दी बरसी है चार लैणा माँ दी शान दा सुणाए चा तुहाडा दिल होवे तां मैं पढ़दा चा नहीं तां इन्हां को मैं मोबाइल ते सुणा देसां कोई जरूरी कहे जितना लोग आए मालिक सलामत रखे उठी कर मैं पढ़ना तेरी जात है तेरी खिदमत ना ही करें तू नाराज ना थी मैं हां जो पिया असमत की सुना असमता की सुनावा असमता की सुनावा सारे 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 खिदमत करो असमता की सुनावा सलामा पाक दी बख्शिश होवी बाबे दी कबर ते नूर होवी असमता की सुनावा हमा दिया असमता की सुनावा हमारिया उतार दिया ने दुआवादिया तार दिया ने दुआवा महादिया असमता की सुनावा हमारा असमता की सुनावा हमा दिया असमता की मेहरबानी मेहरबानी ठेकेदार साहब सारे हाथ जाके नारा रिसालत असमता की सुनावा हमा दिया तार दिया की सुनावा हमारी रोपे प्यार रे मोहम्मद मुस्तफा रोपे प्यार रे मोहम्मद मुस्तफा आया जद भी या दुआवा हमारिया आया जद भी या यामीन किथाई लइए पहुंच गया अबे हुन किथाई हुन आ गया हुन मैं हुन जमन शाह पहुंच टपाया फलाने अड्डे ते आ गया अम्मा हुन हेड क्रॉस कीतिया ना अम्मा आदा पिया अम्मा क्या थी जे हर वेले फोन करे नहीं आई मां दिए क्यों ना करा क्यों बच्चा क्या बनिए तो जरा मामा टर वनन कोई अलावे ते भावे ना अलावे मैं आदा क्या पिया जब तलक पत्र घर भी नहीं आना फरमावे तुहाडा मेरा बा
ہونا تھوڑا بیٹا بولنا قبول و منظور فرماوے انہ پیرامے کو اللہ اتفاق دیتے اللہ بھی آئیس تاتا فرماوے میں بھائی اسماعیل صاحب دا علماء جی وکار دا بھائی انتہائی محترم بھائی سلیم صاحب دا شکریہ ادا کرے سا اجاز صاحب دا خصوصاً مونا سے الہی اپنے بابے نال تشریف دینا ایندا سارے علاقے دا سٹیٹ فیکٹری صاحب تہاڈا بھی شکریہ ادا کرے نا آمین و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین مصطفیٰ